تاں اوندی وائس، پہلی وائس تہاکوں سݨویندا پیاں جیڑھی میݙے پہلے پہلے تھئی ہے۔ میݙے واٹس ایپ ایندا تھی ڳیا ہئی ڈیلیٹ، تے ولا نواں میں کہیں ݙو نمبر میݙو کٹی ڳیا ہئی، ہوں نہیں کیتا ہے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ادو الحمدللہ، اللہ پاک دا شکر ہے، فٹ ہیں۔ تساں سݨاؤ حنیف بھائی، ٹھیک ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میݙے پیارے سڄݨو، کیا حال چال ہن؟ امید کرنا تساں ٹھیک ہوسو، خیر صلاح نال ہوسو۔ تاں اڄ دی ویڈیو دا مقصد اے ہے کہ یونس بھائی دا اڄ توں 3 ݙینہہ پہلے میݙا رابطہ تھئے واٹس ایپ تے۔ آخری اوندے بیان جیڑھے میں کنے کھڑن تھئے یونس بھائی ہے، ٹھیک ہے نا؟ ایندی واٹس ایپ میں تہاکوں چیک کرویندا پیاں، اے ساݙیاں وائساں، ٹھیک ہے نا؟ ایندے تلے سارا رابطہ تھئے تقریباً اڄ توں 3 ݙینہہ یا 2 ݙینہہ پہلے، ٹھیک ہے نا؟ اور میں تہاکوں گفتگو دی آخری الفاظ سݨوینداں، جیڑھے میݙے نال آخری الفاظ تھئن، تاں اوں توں بعد جو اللہ کوں منظور ہا، اونویں تھی ڳیا۔ او ساکوں چھوڑ کے چلیا ڳئے۔ بہرحال، ٻہوں اچھا انسان ہئی پیا، اچھا خاصا ساݙا دوست ہئی پیا۔ میکوں ہک چیز دا افسوس ہے، تے ہوں ہک تاں غلط قدم چا گھدے، اور یقیناً اگر او ساݙے نال مشورہ کریندا، کہیں اچھے دوست نال مشورہ کریندا، یار میں ایویں پریشان ہاں، میݙے نال اے مسئلہ ہے، میکوں تساں کوئی راہ لاؤ، تاں یقیناً اساں اوکوں ایں پاسے نہ لؤں ہا، اساں اوکوں کوئی چنڳا رستہ لؤں ہا۔ بھئی توں اے رستہ جیڑھا نا، نہ ونڄ، ہک تاں گناہ ہے پیا خودکشی، تے ݙوجھا توں نکل ونڄیں ہا کݙاہیں، جیویں دبئی ویندا پیا ہاویں، ونڄ کے اتھائیں اپݨا کم کار کریں ہا یار، سارے کم تیݙے تھی سڳدے ہن۔ اور ہک پوسٹ میں پچھوں یوٹیوب تے، فیس بک تے کافی لڳیاں پن پئی، ایندی ذمہ وار آر جے مہوش تے اور مسکان اوندی بیٹی ہے۔ تاں یقیناً میں ہک ڳالھ، کیونکہ اساں زیادہ کلوز ہیں پئے انہاں دے نال، باجی مہوش ہوݨے نال اور یونس ہوݨے نال، تاں میں تہاکوں اے ݙساں کہ باجی مہوش دا ایندے وچ کوئی تعلق کائنی۔ یقین کرو، جݙاں دا یونس بھئی ہوݨی اپݨا لکھ ݙتا ہئی بھئی اساں 10 مرلے زمین ݙیسوں، فلاں فلاں چیز ݙیسوں، تب میں شادی کریساں، انہیں اسٹام لکھ ݙتا ہئی، ٹھیک ہے نا؟ اور اوندے وچ ثبوت وی ہے پیا انہاں دی، باجی مہوش دی ویڈیو دے وچ۔ تاں تب جیلے ہݨ موقع آئے، باجی مہوش آکھیا کہ ایویں کرو، تساں اپݨا شادی کرو، تاں ولا یونس بھائی دے ابو آکھے، میں اے کائنی کریندا، تساں ݙیندو تاں ایویں پر نہ ݙیو۔ لیکن اے وی سراسر غلط ہے پیا کہ اوندے ابو ہن جیڑھے او کائنا منیندے پئے ہن، تے جیندی وجہ توں اے یونس اڄ شام دا، رات دا 10 وڄے اونکوں ݙسݨا ہاسی باجی مہوش کوں بھئی میں فیصلہ آخری کیا کیتی ٻیٹھاں۔ ولا ابو موٹر سائیکل چھکیندا پیا، یعنی کہ اوندے ابو آکھے، نہ، توں نہیں وی ونڄ سڳدا۔ اونکوں لڳی ہے کاوڑ، اوں زہر پی گھدی ہے۔ بھئی میں انہاں کوں کیا جواب ݙیساں؟ اے وجہ ہے تاں تہاکوں وائساں سݨویندا پیاں۔ اللہ پاک اوندی بخشش فرماوے یار، اساں تاں ایہا دعا کر سڳدے ہیں۔ تاں اوندی وائس، پہلی وائس تہاکوں سݨویندا پیاں جیڑھی میݙے پہلے پہلے تھئی ہے۔ میݙے واٹس ایپ ایندا تھی ڳیا ہئی ڈیلیٹ، تے ولا نواں میں کہیں ݙو نمبر میݙو کٹی ڳیا ہئی، ہوں نہیں کیتا ہے۔ وعلیکم السلام، وعلیکم السلام۔ ادو الحمدللہ، اللہ پاک دا شکر ہے، فٹ ہیں۔ تساں سݨاؤ حنیف بھائی، ٹھیک ہو؟ خیریت نال؟ سݨاؤ کوئی نویں تازی؟ وعلیکم السلام۔ اے اوندی پہلی وائس، تاں ہوندی ہک آخری وائس ٻی میݙو کھڑی ہے پئی۔ میݙا واٹس ایپ ایندا ڈیلیٹ تھی ڳیا ہئی، تاں میں ولا آکھیا ہئی میں دوبارہ، میݙو نمبر وی کائنا ہئی، میں ماریم ریسٹارٹ، تاں ہݨ میں ولا ہونکوں آکھیا میں نمبر گھن کے ول اے۔ وعلیکم السلام۔ جی حنیف بھائی، بالکل سیم کم تھی ڳیا۔ میں تساں ریسٹور مارے، میݙا جیڑھا پراݨا موبائل ہا، او خراب تھی پئے۔ او خراب جو تھئے، ولا میں بݨوایا کائنی، میں ولا موبائل چینج چا کیتے، ٻیا موبائل چا کیتے میں۔ ہݨ سارا سیم ایندے نمبر وی چینج کیتے، مطلب کہ واٹس ایپ وغیرہ وی چینج کر ڳیا میں۔ او نمبر حالی میں آن ہی کائنی کیتا، نمبر تہاݙا ہوندا ہی سیو ہے۔ تیرا نمبر ہے، ہک ٻئے بندے میکوں سینڈ کیتے، میں کہیا اللہ کرے ایہو ہووے صحیح ہوندا۔ تے پتہ تاں توں میں نمبر تاں میں صرف سیو چا کیتے، میکوں یاد کائنا ہن تہاݙا نمبر ہے، میکوں ہݨ سینڈ کیتے، میں کہیا یار۔ تے اتھاں کر او میسج لکھی پئے، جی بھائی ضرور، اینڈ میں ایزی ہو کر میسج کرتا ہوں آپ کو، ٹھیک ہے نا؟ تاں ایہو میسج کیتے آخری، جی بھائی ضرور میں ایزی ہو کر بات کرتا ہوں، اڄ توں 2 ݙینہہ پہلے، ٹھیک ہے نا؟ تاں ہوں توں بعد شاید میں وی کم وچ رہ ڳیا، اوندے نال کوئی حال حوال نہیں تھی آیا۔ تے بہرحال ٻہوں ݙکھ ہے یار، یقین کرو۔ ہوں ݙینہہ دے اساں پریشان ہیں کلہوکے، جݙاں اوندی خبر ملی ہے۔ ٻیا تاں کجھ نہیں سے کر سڳدے، بس دعائیں ہی کریندے ٻیٹھوں۔ اللہ سئیں بخشݨ والا ہے سئیں، او ہونکوں معاف کرے اور اے غلط قدم چاتے اور خودکشی حرام ہے پئی۔ تے اساں آہدے ہیں کہ اللہ پاک معاف کرݨ والا ہے، اوندی ذات معاف کر سڳدی ہے اگر کرے تاں۔ تے باقی تساں سارے دوست یار دعا کرو، کہیں نیک بندے دی پتہ نہیں اللہ سئیں من گھنے۔ تے بس میݙے کنے ٻئے الفاظ کائنی، میں کیا کجھ آکھاں۔ ہیں وائسیں کوں میں سݨیا وی بار بار کہ یار آخری وائس شاید میکوں او وی کر ݙیندا، یار میݙے نال اے معاملہ ہے تاں میں شاید اونکوں سدھا رستہ لا سڳاں ہا۔ بہرحال افسوس ہے یار، افسوس۔ تے اللہ معاف کرے یار، ٻئے میݙے کنے الفاظ کائنی۔